فون چھوڑو بھائی، فون چھوڑ دو، فون اپݨی اپݨی پاکٹ وچ پاؤ، پلیز، مہربانی کرو۔ دیاں رلیاں ہوئیاں بھیݨاں جنازے تے آ جاؤ۔ رولو، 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 فون رکھو پاکٹ وچ، جنازے دا واسطہ۔ تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا، شبیر کا بیٹا کبھی بیمار۔ انجی حق ہے، انجی حق ہے، انجی حق ہے اس قیدی دے جنازے تے ہائے کرݨ دا۔ اے سارے سید ہک پاسے۔ تیکوں سڑدیاں ٻلدیاں خیمیاں وچ پگ پیو دی بنھݨی پئی ہے۔ جیندے سامݨے غیرت پنج تن دی، ونڄ پیش کچہری تھئی ہے۔ تئیں عیب شباب دے عالم وچ جھک کمر سجاد دی۔ میرے وطن دے عزادارو، علماء آہدن سجاد حسین توں بڑا مظلوم ہے۔ حسین پتراں دے جنازے چائے، سجاد دھیاں دے جنازے چائے۔ حسین، میں پھر پیا آہداں، بھراواں دے جنازے چائے، سجاد بھیݨاں دے جنازے چائے۔ جݙݨ حسین چایا تے ہتھ آزاد ہن، جݙݨ سجاد چایا بھیݨ دے وی ہتھ ٻدھے ہوئے ہن۔ سجاد، مرحبا، مرحبا، میں تیری ماتم توں نہ رہواں۔ بھیݨ دے وی ہتھ ٻدھے ہوئے ہن۔ علماء آہدن سجاد حسین توں بڑا مظلوم تاں ہے۔ حسین جنگلاں وچ جنازہ چایا، سجاد بازار وچ۔ 25 محرم دا دن ہے، سیداں دے گھر دو جنازے پئے ہوئے۔ اڄ تھوڑا نقصان نہیں ہویا۔ کربلا دا چشم دید گواہ ماریا ہے مسلماناں۔ میں مصائب پڑھدے پڑھدے حضرت امام سجاد دے مصائب وچ سوچدا رہنا، بھئی ایݙے غریب نوں زہر ݙیݨ دی کی لوڑ ہے؟ جس ماں دی چادر 80,000 بدمعاش اچ لاہندی ویکھی، اس مسافر نوں زہر نال مارݨ دی کیڑھی لوڑ ہئی؟ عزادارا، علماء آہدن جیڑھا سب کجھ ݙے کے سجدہ کرے، اس نوں حسین آہدن، تے جیڑھا حسین ݙے کے سجدہ کرے، اس نوں سجاد آہدن۔ ہک ہک سجدہ سجاد دا پوری پوری رات تے محیط ہئی۔ مغرب ویلے سر رکھدا ہئی، فجر ویلے سر چاندا ہئی۔ جا مینوں کائنات دا کوئی نمازی وکھا جیندے گھر نوں اڳ لڳی ہوئی ہووے، جیندے اکبر نوں برچھی لڳ جائے، جیندے عباس دے بازو لہہ جاݨ، جیندا پیو 13 ضرباں نال ماریا جائے، لٹݨ آلے گھر لٹݨ آ جاݨ، ماں دی چادر لہہ جائے، او پھر بھی سر سجدے اچ رکھ کے آکھے، سبحان ربی الاعلیٰ۔ میں ویکھݨا، سر چاݨا، میں ویکھݨا، علی دی دھی دا امتحان علی دے پتراں دے برابر نہیں۔ اے علی دے پتر تے پتر آ۔ میرے وطن آلیا، علی دے پتراں جنگی تجربات آ۔ علی دے پتراں پتہ ہئی با فوج مخالف دی زیادہ ہووے تے کی کریدا ہے۔ علی دے پتراں پتہ ہئی با پاݨی بند ہووے تے کی کریدا ہے۔ کیونکہ علی دے پتراں جمل، صفین تے نہروان لڑی ہوئی ہئی۔ اے 25 محرم دا وݙا جملہ ہئی جے میں تہانوں سمجھا لواں۔ علی دے پتراں پتہ ہئی بھئی کی کریدا ہے۔ علی دیاں دھیاں کوئی نہ ہئی پتہ، اڳ لڳے تے کی کریدا ہے۔ چادر لہہ ڳئے، کی کریندا ہے؟ بھرا دا قاتل نیزہ لے کے خیمے وچ آ ڳئے۔ مرحبا، مرحبا۔ اس دا جنازہ ہے جیڑھا، لکھ واری بابا، کدی نہ روو ہائے کرݨ والے۔ اور جو پاسوں پہلے دکھ توں شروع کر رہے ہیں، پہلے دکھ توں۔ جتھوں سجاد نوں پہلی واری زین العابدین آکھیا ڳیا، پہلے دکھ توں شروع کر رہے ہیں۔ گھر نوں اڳ لڳ ڳئی۔ شریفات علی دیاں دھیاں، کدی سوچیا ہئی مسلماناں اڳ لائی کیویں آئی؟ صرف اتنا سوچو، کجا عالیہ دا خیمہ، کجا شمر حرام زادہ۔ اے میں تیری ہائے توں دا رہݨ والا۔ بکر بن غنم دی بیوی خیمیاں دے اڳے کھلو ڳئی، بازو پھیلا کے۔ تے اس آکھیا، تہانوں شرم نہیں آندا؟ تسی سارا دن انہاں نوں ماریا ہے، ہݨ پھر لٹݨ آ ڳئے ہو۔ مر ڄائیاں تاں میں ستر نہ آکھیاں۔ شمر اڳے ودھ کے آہدا ہے، بھرڄائی سن تیرا حیا ہے۔ نہیں سمجھ آئی ہے ذرا؟ بھرڄائی سن تیرا حیا ہے۔ اس آکھیا، تہانوں میرا حیا ہے، تہانوں رسول دیاں دھیاں دا کوئی نہیں؟ اندر نہ جا۔ اس آکھیا، میں نہیں جاندا، توں آپ اندر جا۔ توں جا تے ویکھ بھئی اتھے کی کی ہے۔ سارا سامان اس آکھیا بیبیاں سٹ چھڑیا ٻاہر۔ اس آکھیا نہیں، توں جا۔ ہݨ ہک خیمے چوں ڳئی، اڳلے خیمے چوں ٻاہر آ ڳئی تے پٹدی ہوئی ٻاہر آئی، انج ماتم کردی ہوئی۔ تے شمر قبضہ تلوار تے ہتھ رکھ کے آہدا، کسے مارے؟ آہدے نہیں، او کنوں مارے جنہاں رہیا ہی کوئی نہیں۔ کی ویکھے؟ آہدا میں ترے چیزاں ویکھیاں، ترے۔ پہلی چیز، ہک انہاں دا بیمار ہے، جیندا ناں سجاد ہے۔ او مصلیٰ اوندے ہیٹھ ہے، او سجدے سر رکھ کے تسبیح پیا کردا ہے۔ دوسرا، ہک 3 سال دی بچی ہے، جیندے کناں وچ دو در نے۔ تیسرا، ہک رباب نامی مستور ہے، اوندے ہتھ وچ نکی جئی گٹھڑی ہے۔ او گٹھڑی چمدی ہے تے ہاں نال لاندی ہے، چمدی ہے تے ہاں نال لاندی ہے۔ شمر عالیہ دے خیمے دے لڑ کول آ کے پیا آہدا ہے، اسے گٹھڑی ہے، سونا چاندی ہے، او گٹھڑی ٻاہر سٹو، نہیں تاں میں پردہ کرائے بغیر اندر آ جاساں۔ میں نیزیاں نال چادراں لاہ لیساں۔ ݙری ہوئی عباس توں بعد مکی ہوئی موتاں دی۔ رباب دے ہتھ وچوں گٹھڑی لے کے عالیہ ٻاہر سٹی، شمر کھولی، ایندی مرضی دی چیز لائی، اس حرام زادے اس گٹھڑی دے سامان نوں اڳ لائی، اڳ لڳی تے رباب دے وال کھل ڳئے۔ فضہ ہتھ نپ کے آکھیا، کیوں پٹدی ہیں؟ کیڑھی شے آئی آ؟ منہ تے ماتم کر کے آہدی ہے، اماں زر دولت لائی، میرے اصغر دے چولے آئے۔ اماں شام دیاں راہواں واسطے سنبھال کے رکھے آئے۔ جیندا سر ݙکھدا ہے، او سجاد دا ماتم سر تے نہ کرے۔ جیندا سر ݙکھے، او سر تے ہتھ نہ رکھے۔ اللہ۔ پھر لٹ پئے ڳئی، مائک دا آواز پھر لٹ پئے ڳئی۔ عزادارا، تے لٹ مسلماناں انج پائی۔ ہک ایسا عابد ہے جیڑھا سجدے سر رکھ کے پیا آہدا ہے، سبحان ربی الاعلیٰ، تے 120 پردے دار سجاد دا ہاکا پایا۔ تے ہر کوئی اسے انتظار وچ ہے بھئی سجاد سر چاوے تے آکھاں میں لٹ پئے ڳئی ہے۔ تے سید دا سر سجدے اچ ہے تے سید پیا آہدا ہے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ، تے اچانک ہاتف غیبی وچوں صدا آئی۔ میں ویکھیا ہے، میں ویکھیا ہے عزادارو، انت سید الساجدین، انت زین العابدین۔ نماز مکا، ماں مسئلہ پچھݨ آئی آ، سجاد شام غریباں سر چایا، زینب دے وال کھلے ہوئے نظر آئے۔ ہے کوئی جنازے تے ماتم کرݨ والا؟ غیرت تے خدا دا جگر پھٹݨا شروع ہویا۔ اے میرا ترائے ماتم دی ڳل سمجھی، پہلا ویݨ عالیہ کیتا، تیرے پیو دا قاتل میری چادر لاہ کے لے ڳیا ہے۔ عزادارا، اڳلا ویݨ کبریٰ دا آیا، سجاد اکبر دا قاتل میرا تاج لٹ کے لے ڳیا ہے۔ اڳلا ویݨ سکینہ دا آیا، سجاد کنڈے بند ہن تے میریاں ٻالیاں۔ دے گھر وی روݨا ای۔ سجاد سر سجدے چ رکھیا، سبحان ربی الاعلیٰ آکھیا۔ سجادہ دے اندر خیمیاں دے سڑݨ دی آواز آئی، میرے خیمے وچوں کسے بچی دیاں سسکیاں دی آواز آئی۔ سجادہ دے اندر سر چایا، میری بھیݨ دے دامن نوں اڳ لڳی ہوئی آ، کناں وچ رت پئی وہندی آ، ہے کوئی ماتم کرݨ آلا؟ سجاد آہدن سکینہ نکل جا، اڳ لڳ ڳئی آ۔ نکے نکے ہتھ دا اشارہ کر کے آہدی ہے، توں اڳ وچ ہوویں، بھیݨ ٻاہر۔ جی، جی توڑ تائیں جی پیر کھڑے ہوئے عزادار۔ اے میرے وطن دا مجمع، توں اڳ وچ ہوویں، بھیݨ ٻاہر لڳی جائے، توں اڳ وچ ہوویں تے بھیݨ ٻاہر لڳی جائے۔ میرے مولا فرمایا، آمرک بأمر الامام، میں تینوں امام بݨ کے حکم پیا ݙینا، ٻاہر نکل جا۔ ہݨ آہدی ہے، میں انکار نہیں کر سڳدی، مگر میں بھیݨ ہاں۔ اے ہک واری میرے توں پچھ تے سہی نا، میں ٻاہر کیوں نہیں ڳئی؟ سجاد آہدا، کیوں نہیں ڳئی؟ آہدی ہے، سجاد، جیڑھیاں نکل ڳئیاں، انہاں دے وال وݙے ہن۔ انہاں والاں اچ میرا چہرہ نہیں چھپدا۔ کوئی نہیں او شیعہ جیڑھا سر پیارا کر جائے۔ آہدی ہے، چہرہ نہیں چھپدا، تیرا پیو دا قاتل مینوں لبھ لبھ کے تماچے۔ مرحبا، اے پہلا موقع ہے، اے پہلا موقع ہے جتھے سجاد موت نوں یاد کیتا ہے۔ اے پہلا موقع ہے جتھے سجاد موت نوں یاد کیتا ہے۔ میرے مولا فرمایا ہے، میرا اللہ، موت آئی نہیں اور خودکشی حرام ہے، نہیں تو اس توں اڳے سجاد دا جیݨا بݨدا نہیں ہے۔ آ میں تینوں دوسرا موقع ݙسداں جتھے سجاد موت منگی ہے۔ کوفے دا بازار آیا، جیڑھیاں دائیاں علی دیاں دھیاں دے نال ہن، جیڑھیاں کنیزاں نال ہن، انہاں دے بھرا سڄے ہتھ وچ تلواراں، کھٻے ہتھ وچ چادراں لے کے سدھا بازار آ ڳئے۔ تلوار دیاں چنجاں عمر سعد دی گردن تے لائیاں تے لا کے آکھیا، توں غازی دیاں بھیݨاں وانگ ساݙیاں بھیݨاں بے وارث سمجھیاں آئیاں۔ ہے کوئی ماتم کرݨ آلا؟ سجاد منہ دے بھار جھڑ پیا، رو کے آہدا ہے، چاچا، دائیاں دے وارث آ ڳئے۔ انجی حق ہے، انجی حق ہے میرا ویر، انجی حق ہے، انجی حق ہے، ہائے کرݨ آلیا۔ ہݨ میں بڑی اوکھی ڳل تے آ ڳیا۔ میرا مولا، میری مدد فرماݨا۔ میرا مولا، جیڑھا میرا دل ہے پرسیندا کہ میں وی ویلا ݙے وی ݙیݨ، میں گناہگار دی زبان اچ نہیں او طاقت تے میرے جگر اچ حوصلہ۔ میرا مولا، میں وطن دے عزاداراں تیرا دکھ پڑھ لواں۔ تیسری دفعہ سجاد موت کتھے منگی ہے؟ آیا ای شام دا بازار، شام دا بازار، 5 لکھ بدمعاش پیا نچدا ہا۔ شام دے بابے دوماں والے بازار دے سجاد اٹھاں توں ماواں نوں لہایا۔ کوئی نہیں او شیعہ جیڑھا ماتم نہ کرے۔ عزادارا، شام دیاں نجس عورتاں یزید نوں خط لکھیا، علی کی بیٹیاں ہماری گلی میں لے آؤ۔ عزادارا، علی دیاں دھیاں کدے اس گلی، کدے اس گلی، کدے اس بازار، کدے اس بازار۔ جدوں شام دی ڳل تے ہائے نہیں آئی، میں تہاݙے ملتان دا سید ہاں، محمد حسین شاہ ناں ہا، ڈھاڑ شاہ مشہور ہا، مجلس اچ ڈھاڑ مار کے روندا ہا۔ ہک شام بازار اچ گزر رہیا ہے، روڈ توں پنج بیبیاں پئیاں گزرن تے ہک پچھے رہ ڳئی۔ اڳلیاں قدم روک کے پچھلی نوں آکھیا، زینب جلدی ٹر، تیری ہائے آئی ہے، زینب جلدی ٹر، زینب جلدی ٹر۔ آکھاں، آکھاں، جیڑھے شامل نہ ہوئے ہوئے، میں تہاݙے واسطے اضافہ کر رہیا۔ عزادارا، اس آکھیا، زینب جلدی ٹر، میرے وطن آلیا، تیرا ماتم آیا ہے۔ سجاد توں قدم کڈھ ڳیا سائیں، سائیں کڈھ ڳیا۔ آقا دی سطر میرے ہتھ دیاں لکیراں اچ محکم ہے۔ میرے مولا فرمایا، ابن منذر وݙا وی رووے، چھوٹا وی رووے، تسلی کون ݙیندا ہے؟ اساݙا مولا بڑا چھیکڑ تسلی ݙیندا ہے۔ سر چائی عزادارا میرے ول ویکھیں، میں تیرے ماتم واسطے پیا پڑھدا۔ عزادارا بڑا چھوٹے نوں ݙیندا ہے۔ سجاد آہدا میرے توں چھوٹی ہئی۔ چھڈ دے، چھڈ دے میرا سوہݨا، چھڈ دے۔ سجاد آہدا میرے توں چھوٹی ہئی، ہئی 4 سالاں دی، میں بھیݨ تے ماں نال۔ بند کر یار، کیوں چلایا؟ کس چلایا؟ میں سرے تے پہنچیا، میں آئی کر کے ماحول ویکھیا، میں سوچݨ لڳ پیا، اس بازار وچ میں ماں نال کیویں ٹرساں، اس بازار وچ میں ماں نال کیویں ٹرساں؟ کوئی نہیں او شیعہ جیڑھا سر پیارا کر جائے۔ سجاد آہدا میری اکھاں چوں رت نکل آئی، میری 4 سالاں دی بھیݨ میری کڑیاں تے ہتھ رکھیا، مینوں آکھیا، سجاد حوصلے نال رو، کوئی ڳل نہیں، میں اڳے ٹر پونی آں، توں میرے پچھے پچھے۔ ہے کوئی ماتم کرݨ والا؟ سجاد میں۔ سجاد، لبیک آقا، ایندی حق بݨدا ہے۔ سجاد، میں اڳے ٹردی آں، توں میرے پچھے ٹر لے۔ نالے سجاد، حوصلے نال رو، جیندی پوری مجلس وچ اڄݨ ہائے نہیں آئی۔ سجاد، حوصلے نال رو، سجاد، ہولے ہولے رو۔ ہݨ بھیݨ سجاد ٻہہ کے ہاں نال لائی، رو کے آہدا ہے، معصومہ، ہمیشہ بڑا چھوٹے نوں تسلی ݙیندا ہے، توں چھوٹی ہو کے وݙے بھرا نوں تسلی کیوں ݙیندی ہیں؟ آہدی ہے، سجاد، میری مجبوری آ۔ سجاد آہدے، کیڑھی مجبوری؟ آہدی ہے، جے میں ایتھے بازار وچ مر ڳئی، توں مینوں چا وی لیسیں، توں مینوں دفنا وی لیسیں، 5 لکھ بدمعاش اڄ توں مر ڳیا، تیرا جنازہ کون چاہے گا؟ اوئے ماں دے ہتھ ٻدھے ہوئے نی، اوئے بھیݨاں دے نہیں، برادر، میں اڳوں نہیں سمجھاندا، میں پچھوں سمجھا لینا۔ اے میرے سامݨے سجاد دا جنازہ ہی، اے میں 23 سال ہو ڳئے غم پڑھدیاں، میرے وطن آلیا توں نظر نہیں سمجھیا۔ میں سطر آکھی ہے، اے اٹھیا، او اٹھیا، پچھوں سید اٹھیا، محمود پٹے، کسے ایتھوں ہتھ نپیا، کسے ایتھوں ہتھ نپیا۔ کوئی سجاد دا ماتم کرے، بندے ہتھ نپ لیندے، سجاد دے سامݨے شمر اوندی بھیݨ دیاں ہتھ مار کے جتھے جیدا دل کردا ہا، تماچا ماردا ہا، مار کے آہدا ہا، عباس بلا۔ مرحبا یا صاحب الزمان، یا صاحب الزمان، یا صاحب الزمان، یا بقیۃ اللہ۔ میرا مولا ساݙے حال قبول فرما، میرا مولا امام سجاد دا پرسہ قبول فرما۔ میرا مولا، آؤ میرا اس رلے ہوئے گھر دا کلھا رت روݨ والا امام، انہاں عزاداراں دا ویہڑا آباد فرما۔ ہݨ مردا ہے تے مر جا، میں روایت تے پردہ کوئی نہیں پاݨا۔ شمر آہدا ہے، آ جا۔ سجاد ماواں نال بازار داخل ہویا، یا سویر دے ٹرے ہوئے نوں شام ہو ڳئی، شام ہوئی تے مؤذن آکھیا، اللہ اکبر۔ میں ݙر رہیا، میرے وطن آلیا، میں ݙر رہیا، میں واسطہ سجاد دا، میں ݙس میں روایت پڑھاں یا پردہ پاواں؟ کر ہتھ دا اشارہ، اڄ 25 محرم دا دن واسطہ، میرے پورے مجمع جواب پڑھاں، جیویں ہے اڄ پڑھاں، کر لیں گے ماتم، پڑھاں زمانہ۔ سجاد بازار دے ادھ وچ ٻدھیاں ہتھاں نال آکھیا، اللہ اکبر۔ نماز شروع ہو ڳئی، قافلہ رک ڳیا۔ نماز شروع ہو ڳئی، قافلہ رک ڳیا۔ اڳلے چوک تے عمر سعد آکھیا، شمر قافلہ کیوں رکیا ہے؟ اس آکھیا، قیدی نماز پیا پڑھدا ہے۔ پندھ کرے جیڑھا بندہ تازہ شیعہ ہے، آہدا قیدی دی نماز چھڑوا۔ اگر قیدی نماز شریفہ، اڄ وݙی محرم ہے۔